مرچی مئے دیما یک انچیں راہے کہ آئی ما نزاناں منزل کجا اے۔ معاشرہ توکا ہما درستا چہ مال پشتا ہما مردم کہ آئین واسطہ رشتہ، مہر، ساہ، زند، قوم ہچ میٹر نہ کن، ہما مردم منی معاشرہ چلائینگا۔ گڑا من بگوشے من یا چہ جنگل شتر نہ؟ کجا مردم عقل والا گوشگ بوگا اے؟ ہما مردم کہ درستا چہ زیادہ سیلفش اے، ہما مردم کہ درستا چہ زیادہ انڈیویجولائزڈ اے۔ مردم گوشاں کہ منی سماج کریم CSS، PCS والا ہاں۔ مردم گوشاں منی سماج کریم ڈاکٹر ہاں۔ بیائے بچارے، اے مردم ءِ توکا اجتماعی سوچ ایگزسٹ کن؟ قوم ءَ چہ من دست بندی اے کہ بزان، وتی کچ ءَ بزان، تئی کچ یک نوکری نئے، تئی کچ یک پروجیکٹ نئے، تئی کچ یک الیکشن نئے۔ تئی کچ سک برزے۔ تو 1000 سال سفر کتا۔ تو اگہ وتی کچ صرف سیندک سمجھے، تو وتی کچ صرف یک سی پیک سمجھے، تو وتی کچ صرف CSS ڈگری سمجھے، گڑا تو سک، سک جہل ءَ شتگے۔ وتی ایوولوشن قدر ءَ بزانے، تو 1000 سال تئی قوم پند کتگا، یک ڈگری واسطہ پند نہ کتگا۔ بزورے کجام نوکری ءَ زورے، بزورے کجام تو عہدہ بزورے، بلے احساس تئی توکا بہ بی۔ بوت کہ من ایز اے کماش آ ذمہ داری ءَ پورا کرت نہ کو کہ آ تنظیم ءِ ریکوائرمنٹ بوتگا۔ 2 سال پیش قوم ءِ ہما ذمہ داری منی کوپانی سرا اتکگا، من آ ذمہ داری ءَ آ وڑا پورا کرت نہ کتا۔ بلے بس یک گپے کہ تنظیم فردانی محتاج نہ بوتہ۔ تنظیم ہما وہدا کہ من کار ہم نہ کتا، تنظیم محکمی رنگا جنزان بوتگا۔ او وہدے کہ من کارا شروع کتا، منی ہما درائیں تکلیفانا، درائیں پریشانیانا دور کنوک بھی تنظیم بوتہ۔ منا کدی احساس نہ داتگا کہ تو ایز اے چیئرپرسن ہما جاگہ ترا اوشتگی تو اوشتات نہ کو۔ بلے وشی ہمیشے کہ تنظیم مرچی گیشتر زبر، گیشتر محکم و گیشتر فعال بوتگ مرچی دا سرے۔ ہما کلیں سنگت کہ تنظیم ءَ ادا سر کرتگا، آ تنظیم ءِ ہمک باسک ءَ یا تنظیم ءِ ہما ڈنیں مردماں کہ آ وتی مہر ءِ گوما، وتی زمین ءِ گوما صدق ءَ تنظیم ءَ ادا آورتا سر کرتا۔ مرچی اے کونسل سیشن صبا دشتیاری ءِ یاد ءَ محمد علی تالپور و صورت خان ءِ نام ءَ۔ ما گپ مکناں، بس ہمے سئیں تصویر ءَ بچاراں۔ گوشی ہما مردم زاناں آئینی واسطہ یک تصویرے، یک لفظے کافی اے۔ شما بچارے تصویرانا، شما ہمے کردارانا بچارے۔ صبا، صبا ہمت اے، صبا جرات اے، تالپور، تالپور مہر اے، تالپور امیت اے۔ و صورت خان، صورت خان شعور اے، صورت خان منطق اے۔ تنظیم بلوچ تحریک ءَ ما بچاراں، اے تحریک یک قوم ءِ واہندی واسطہ اوشتاتگا۔ ہما قوم کہ ما ہمے گوشاں کہ اے قوم ایوولوشن ءِ پیداوارے۔ اے قوم یک روچے یک نامے گپ نئے۔ اے قوم 1000 سال ءِ انسانی سفر ءِ رند پیدا بوتگے، یک تہذیبے، یک کلچرے کہ وا وت ہمے زمین ءِ سرا وتا محکم کتہ، وتا منارینتہ۔ اے جہد نام ءِ واسطہ نئے، اے جہد ریکوڈک و سیندک ءِ سورانی واسطہ نئے، اے جہد گوادر ءِ تیاب ءِ واسطہ نئے، اے جہد ہما راج ءِ ہما زمین ءِ واسطہ اے کہ آ 1000 سال ءِ سفر کتا، 1000 سال ءِ ایوولوشن ءَ چہ گوستا، یک تہذیبے جوڑ کتا و مرچی آئی واہند جوڑ بوتگا۔ اے جہد ہما راج ءِ واسطہ اے، اے جہد ہما زمین ءِ واسطہ اے۔ گڑا اے جہد ءِ واسطہ یک پروٹیسٹ، یک تنظیم، یک فرد، یک لیڈر، یک کتاب پورا نہ بی۔ اے قوم کہ 1000 سال سفر کتا، ما گوشی ما کاہاں 10 سال ءِ توکا اے قوم ءَ پدا آئی شکل ءَ کاراں۔ اے قوم کہ 200 سال ءِ قبضہ گیریت ءَ چہ گوزگ ءَ اے، اے قوم کہ 200 سال ءَ وتی ہما پجار ءَ، وتی تہذیب ءَ، وتی روایتان ءَ دژمن ءِ کرا چہ رکینگ ءِ واستہ جہد کنگ ءَ اے۔ او اے جنگ ءَ بازیں چیز پلگ بوتگ ءَ، بازیں چیز کہ اے 200 سال ءَ گوں ما دیما آیگی بوتگ ءَ، بازیں چیز کہ 200 سال ءِ توکا میچور بوگی تا نہ بوتگ ءَ۔ گڑا ما گوشاں ما 10 سال ءِ توکا اے قوم ءَ میچور کناں۔ ما گوشی 10 سال ءِ توکا یا 70 سال ءِ توکا ما وتی قوم ءِ توکا اتکگیں درائیں نادراہی ءَ، درائیں ناجوڑی ءَ دور کناں۔ اے ممکن نہ ایں۔ گڑا مایوسی چی گپے؟ گپ کہ لاجک ات کہ دا کہ من 200 سال ءِ یک قبضہ گیری ءِ آماچ اوں، من 200 سال ءِ دشمن ءِ چیرا اوں، 200 سال ءِ منی سماج ءِ ایوولوشن دارگ بوتہ، 200 سال ءِ منی سماج ءِ توکا سماجی سلکاری ردوم زورگا ہاں کہ آرا آپ دیگا اے ہمے کالونائزر، ہمے درائیں نادراہیاں کالونائزر طاقت دیگا اے۔ من گوشی ما 70 سال ءِ توکا ایشاں ختم کنی، اے ممکن نہ ایں۔ اے چے لوٹی؟ وہد لوٹی، وہد ءِ واسطہ چے لوٹی؟ صبر لوٹی۔ انچو کہ تالپور ءَ بچارے، 70 سالے آ مایوس نہ بوتا۔ اے صبر ءِ گوں ما ہوار جرات لوٹی، صبا ءِ زند ءَ بچارے۔ اے مہر لوٹی۔ اے زمین ءِ سرا نندوکیں ہر ہما مردم ءَ کہ وتی ساہ داتگ ءَ ہمائی ءَ بچارے۔ اے تحریک علم لوٹی، دانش لوٹی، عقل لوٹی۔ ہما دراہیں کتاباں ءَ بچارے کہ اے زمین ءِ سرا لکھگی بوتگ ءَ بلے نہ بوتگ ءَ۔ امیجن بکنے کہ 1000 سال ءِ تاریخ ءِ سرا ما لکھا، پدا رندا 200 سالے قبضہ گیریت و آئی پشت ءَ ہرچ ظلم بوتا، ہرچ ہما مٹیریل اینڈ نان مٹیریل چیزانی قتل بوتگا، ہما تہذیبی مئے دوستی ءِ، مئے مہر ءِ، مئے دراہیں چیزانی قتل بوتا، مئے واہشتانی، مئے امیتانی، مئے ہواری ءِ، مئے یکجہتی ءِ قتل بوتگا، مئے عقل و شعور ءِ قتل بوتگا۔ ما دارگ بوتگا، ما انگہ 200 سال پشتا ہما دراہیں چیزانا قتل بوتگا۔ اشانی سرا کتاب لکھگ بہ بی، اے کتاب ہزارانی تعداد موجود با، بلے لکھگ نہ بوتگا۔ قوم ہمیش اے۔ ما شما دراہاں، ما لکھاں۔ یک روچے نہ روچے ما لکھاں۔ بلے انو مئے دست یک ظالمے گوں گٹا۔ من وتی نودربرانا، من وتی راج ءَ اے گوشگ لوٹی کہ تحریک یک روچے، یک ساہے، یک زند کار نہ، اے تحریک واسطہ بلائیں مدتے لوٹی۔ اے تحریک دشمن ءَ چہ جتا بوگ نہ، دشمن ءِ داتگیں دراہیں نادراہی ءَ چہ جتا بوگ ءِ نامے۔ مرچی ما کہ کتاب ءِ گپ کناں، ما کہ علم ءِ گپ کناں، ما کہ شعور ءِ گپ کناں، اے ہما علم ءِ کہ دنیا اشی خواست کنگا اے۔ اے ہما علم ءِ کہ دنیا جوڑ بوتگا، آئی گما ہوار علم جوڑ بوگا اے۔ اے ہما نالج ءِ کہ منا منی سماج ءِ بابتا علم دیگا اے، زانت دیگا اے، گڑا ما وتی سماج ءَ سرپد بوگا اوں، گڑا ما وتی زندگی ءَ نا یک سٹریم لائن ءِ سرا آرگا اوں۔ منی واسطہ یا بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی واسطہ اے علم ءِ نام سرپدی ءِ نام ءِ، عقل ءِ نام ءِ، شعور ءِ نام ءِ۔ اے علم یک ڈگری ءِ کمپلیٹ کنگ یا یک ڈیوریشن ءِ کمپلیٹ کنگ نام نہ۔ ما 7 سال اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءَ کار کتا و مرچی اے سفر ءَ چے، اے سنگت ءَ چے جتا بوگ ءِ وقت ءَ صرف اور صرف اے نام ءِ بدل بوگ ءِ نام ءَ، صرف اور صرف ہمے سنگت ءَ چے، ہمے گروپ ءَ چے جتا بوگ ءِ نام ءَ، بلے تحریک ءِ توکا ما انگا ہما جاگہ او کہ ہما جاگہ انو اوشتاتگو۔ اے تحریک ءِ دیما، اے تحریک ءَ منی پشتا ہما راہ ءَ کہ من سفر کرتا اتکا، من سکتا، من زانتا، من دگہ ہچ نہ کتا۔ من وتی سوب داتا، من وتی شپ داتا، صرف سکگ ءِ واسطہ داتگا۔ اے قوم اشی ءَ چہ زیادہ کرزی، اے شپ و روچ ءَ چہ بھی زیادہ کرزی۔ مرچی مئے دیما یک انچیں راہے کہ آئی ما نزاناں منزل کجا اے۔ اے انچیں راہے کہ بازیں راہ گار بوتگا۔ اے انچیں راہے کہ دشمن ءِ دستا سنگت شہید کنگ بوتگا۔ اے انچیں راہے کہ بازیں دم برتگا نشتگا۔ اے انچیں راہے کہ مردم واپس اتکگا۔ اے انچیں راہے کہ اشی ءَ سر کنوک یا اشی ءِ منزل ءَ سر بوگ ءِ انگا روڈ میپ جوڑ نہ بوتگا، بلے منگا ہمے راہ ءِ سرا روان اوں۔ من گنوک نہ اوں یا منی وڑ ہمے مردم کہ راہ ءِ سرا روان اے گنوک نہ آں۔ اے ہما مردماں کہ وتی علم و عقل ءَ پالش کتا، پدا فیصلہ کرتا، پدا اے راہ ءِ سرا اتکگا۔ اے راہ ءَ اتکگیں مردماناں ہمراہداری کت نہ کنے، بلے گنوک مگوشے۔ اے ہمے مردمانی گوما غداری ءِ گپے۔ مرچی منی واسطہ اگاں اے راج میٹر نہ کن، اگاں منی پجار میٹر نہ کن، بلے ہمے من زند گوازینگا اوں، آ زند چی پیمے؟ ہما مردم کہ وتا پروگریسو گوشا، گوشی قوم میٹر نہ کا، زمین میٹر نہ کا، یا تاریخ میٹر نہ کا، بلے آ مردمانی واسطہ تئی حال، تئی پریزنٹ میٹر کا۔ تو وتی پریزنٹ ءَ بچارے، تو پریزنٹ ءَ بچارے، تو انسانیت ءِ سرا دھبہ جوڑ بوتگے۔ قبضہ گیری تئی انسانی ہما درائے فعل ءَ، تئی ہما انسانی درائے فیچرز اش گار کا۔ انسان چی ءِ نامے؟ دنیا ءِ توکا درائیں ساہدارانی توکا انسان کئے را گوشاں؟ انسان ہما ساہدار ءَ گوشاں کہ آئی کرا سینسز ءِ گوما ہوار اے سینسز آناں پرسیو کنگ ءِ سسٹمے ہستے۔ پرسیو کنگ ءِ رند اے سینسز آناں نالج جوڑ کنگ ءِ طاقت ہستے۔ اے نالج ءِ بنیاد ءَ عمل کنگ ءِ طاقت ہستے۔ تو بچار وتا کجا سرے؟ تئی دیما انسانانی لاش کپگا ہاں۔ تئی یک ہسپتال ءِ چھت ءِ سرا 500 لاش بو کنگا ہاں، ترا بو نیتے۔ تئی چمانی دیما انسان ءِ سستگے، ستکگے جون کپتگا، تو محسوس کنگا نئے۔ تئی مردم گژنا چہ مرگا ہاں، تو زانگا نئے۔ تئی سماج توکا برات برات ءَ کشگا ئے۔ تئی سماج توکا نشہ نانا چہ زیادہ بہر کنگ بوگا ئے۔ تو زانگا نئے، تو سرپد بوگا نئے، گڑا تو کجام انسان ئے؟ من ہمے حال ءِ سرا، ہمے پریزنٹ ءِ سرا فخر محسوس بکنی، گڑا من بگوشی، من وتی جانور بوگ ءِ سرا فخر کنگا آں۔ ترا اے زمین رستہ، اے زمین ءِ سرا تو نظام جوڑ کتا، آئی ءَ معاشرہ گوشتگے، او معاشرہ چہ سستگے یا معاشرہ چہ سیپریٹ یک جاگہ استے، آرا ما جنگل گوشا، آرا قدرت چلائینگا ایں۔ بلے ما معاشرہ انچو کتا، نہ ما وت چلائینگا، نہ ما قدرت چلائینگا ایں۔ مئے معاشرہ توکا ما درستا چہ ہما مردم کہ عقلی شعوری طور پر درستا چہ پسماندہ ہاں، ہما مردم کہ لالچ و ہوس آں، ہما مردم کہ زر و مال ءِ پشتا، ہما مردم کہ آئینی واسطہ رشتہ، مہر، ساہ، زند، قوم ہچ میٹر نہ کن، ہما مردمانی معاشرہ چلائینگا۔ گڑا من بگوشے من یا چہ جنگل شتر نئے کہ آ یک قدرت چلانگا انت، قدرت ایکوالٹی کا، قدرت کم سے کم مردمانی فیورزم نہ کا، قدرت جند لالچ و ہوس نہ داری۔ منی آ چہ جنگل ہم شترے نا، منی سماج آ چہ۔ من ہمے زمین سرا نشتگوں کہ من انسان اشی سرا موجود ہوں، بلے جنگل آ چہ بھی بدتر بوتگا۔ کئے کتگا؟ ہما قبضہ گیر کتگا۔ اے قبضہ گیر یک فرد شکلا موجود نہ، یک مردم شکلا موجود نہ، یک قوم شکلا موجود نہ۔ اے قبضہ گیر ہما مسئلہانی شکلا موجود ہے کہ منی سماج ایگزسٹ کنگا ہاں۔ آ مسئلہ توری منی توکا ہاں یا فزیکل فارما موجود ہاں، اے قبضہ گیر ہما شکلا موجود ہے۔ وتی نادراہیاں سرپد بوگ، وتی سماج ء سرپد بوگ، اے علم ہے۔ من نہ منی کہ یک مردمے 100 کتاب ونتگا و وتی سماج ء بابت ء ہچ نہ زان، آ کتاب فضول ء۔ یک مردمے 30 سال کار کتا، بلے عقل ء چہ انکاری ہے، حقیقت ء چہ انکاری ہے، منا مردم ء علم والا نہ منی، دانش والا نہ منی۔ علم و دانش واسطہ تئی کرا یک سال، یک روچ بھی کافی ہے، تئی کرا 50 سال ہم کافی نہیں۔ منی کرا کتاب وانگ، سماج وانگ گا چہ اہم تر نہ، سماج وانگ اہم چیزے۔ اے سماج سرپد بوگ واسطہ من کتاب وانگا ہوں۔ انو کہ ہمے سماج توکا ما نشتگاں، ادا شما بچارے، کجا مردم عقل والا گوشگ بوگا ہے؟ ہما مردم کہ درستا چہ زیادہ سیلفش ہے، ہما مردم کہ درستا چہ زیادہ انڈیویجولائزڈ ہے۔ مردم گوشاں کہ منی سماج کریم CSS، PCS والا ہاں۔ مردم گوشاں منی سماج کریم ڈاکٹر ہاں۔ بیائے بچارے، اے مردمانی توکا اجتماعی سوچ ایگزسٹ کن؟ اے مردم وتی یک وہدے نان ء بزور ء دگرے دات کناں؟ اے مردم وتی سلام ء دئیگ ء گوشاں ما زر بزوراں؟ اے مردم گوشی ما وتی یک گھنٹہ دئیگ ء واسطہ زر بزوراں؟ اے مردم موسلے تھیوری واناں، اے مردم فرائیڈ تھیوری واناں، اے مردم بلائیں بلائیں گپ ہم کناں، اے مردم تاریخ زاناں، اے مردم تاریخ توکا لہتے مردمان لیڈر ہم گوشاں۔ پدا ڈیفائن نہ کناں لیڈر چی بوتگ کوالٹیز؟ آ لیڈر انڈیویجولائزڈ کوالٹی نہ بوتگ، آ لیڈر یک اجتماع ہواری بوتگ۔ آ ہما تاریخ ء ونتگ، آ تاریخ ء اجتماع جوڑ کتگ۔ آ ہما تاریخ ء رٹا جتا، مرچی CSS ء ڈگری ء کلیم کنگا ہاں، آ تاریخ ء توکا انڈیویجولائز مردماں نہ گندے تو۔ آ تاریخ ء توکا اجتماع وتی جاگہ جوڑ کتگ اور دیما ہم اجتماعی جاگہ استے، انڈیویجول مردمانی جاگہ نیستے۔ ہچ وڑا ہما سیلف ایکچولائزیشن ء اگاں ما تھیوری ء بوانا، ہما مردم کہ اجتماعی سوچ نہ دارا، آ عقلی نیا، آ شعوری نیا، آ ہچ بر، ہچ بر، ہچ وڑے ڈگری لائق نیا۔ بلے بدبختی ہے کہ دئیگ بوگا ہے، ڈگری قاتلان ہم دئیگ بوگا ہے، میڈل قاتلان ہم دئیگ بوگا ہے، چاپ قاتلانی واسطہ ہم جنگ بوگا ہے۔ مسئلہ نہ کن۔ ہما روچ منی سمائی قوم، ہمے روچ اے بلوچ قوم وتی دستا کتاب ء زوری و سرپد بیت کہ عقل و علم چی یے، ہما روچ اے مردم وت جال کائے، ہما روچ اشاں عزت دئیوک کم بی، اشاں امپورٹنس دئیوک کم بی، اے مردم وت سرپد با۔ ہما مردم کہ آئینی کرا ڈگری نہ بوتہ، آئینی کرا انچو نالج بوتگ کہ CSS نہ دنیا کجام ایگزام ہم پاس کرتگ، بلے آ نالج بنیاد ء زمین چوز کتا، آ نالج بنیاد ء تحریک چوز کتا۔ منی واسطہ ہیرو ہما مردماں، منی واسطہ شعور والا مردم ہما مردماں۔ منی قوم ء چہ من دست بندی ہے کہ بزان، وتی کچ ء بزان، تئی کچ یک نوکری نئے، تئی کچ یک پروجیکٹ نئے، تئی کچ یک الیکشن نئے، تئی کچ سک برزے۔ تو 1000 سالے سفر کتا، تو اگہ وتی کچ صرف سیندکی سمجھے، تو وتی کچ صرف یک سی پیک سمجھے، تو وتی کچ صرف سی ایس ایس ڈگری سمجھے، گڑا تو سک، سک جہل ءَ شتگے۔ وتی ایوولوشن ءِ قدر ءَ بزانے، تو 1000 سال تئی قوم پند کتگا، یک ڈگری ءِ واسطہ پند نہ کتگا۔ بزورے کجام نوکری ءَ زورے، بزورے کجام تو عہدہ بزورے، بلے احساس تئی توکا بہ بی کہ منزل اے نئے۔ اے منزل ءِ واسطہ ہما کہ تحریک جنزگا اے، ہما کہ مردم، ہما کہ اجتماع کارا بالاتر ہمیش اے۔ ہمے کہ مردمانی واسطہ، ہمے کہ راج واسطہ مردم کارا ہم بالاتر ہمیش اے۔ من توری کجام ہم عہدے سرا بہ بی، من توری دنیا ءِ قابل ترین مردم بہ بی۔ من سکگے انچو زور بہ بی کہ من ماہ ءِ توکا دنیا ءِ کجام ٹیکنیک ءَ سکت بکنی، بلے من اجتماع چہ زیادہ بوت نہ کنی۔ منی ہر کجام لیول بہ بی، اجتماعی فیصلہ منی واسطہ آخری فیصلہ اے۔ من دنیا ءِ کجام جاگہ ہم سر بہ بی، من وتا اے تحریک ءَ چہ سستا مہ سمجھی۔ ہاں، منی پہچان ہمیش اے۔ وہدے تو وتی پہچان ءَ چہ تچے، وتی ذات ءَ چہ تچے۔ و اگہ تو وتی ذات ءَ چہ دور بوتے، گڑا تو وتی توک انسان ءَ چہ دور بے۔ گپ سک باز ءَ، ڈسکشن ءِ واسطہ سک باز چیز استا۔ بس اگہ کمپائل بکنی، گڑا علم ءِ، شعور ءِ، جہد ءِ، ہواری ءِ و قوم ءِ واسطہ سر ءَ جہل کنگی، سر برز بوت نہ کن۔ دشمن ءِ دیما سرا برز بکنے، بلے اجتماع ءِ توکا قوم ءِ واسطہ سرا جہل کنگ ضروری اے۔ کسانیں لین لکھتا بوتکا چیزاں ما آ وڑ کمپائل کت کنگا نہ، او گپ سک بازاں، بلے الفاظ مرچی اواری کنگا نہ۔ ساہ ند کروک آتا کسر اٹ نن تینا وخت ءِ تننگن پانہ کمال ان۔ ساہ ندر کروک آتا کسر اٹ نن تینا وخت ءِ تننگن پانہ کمال ان۔ ہمو راج کہ 1000 زند کرزک، نن 7 سال تننگن پانہ کمال ان۔ او کتاب آتے لکھار تاریخ نا تینا دتر اٹ۔ او کتاب آتے لکھار تاریخ نا تینا دتر اٹ۔ نن کتاب آتے کاٹم آ کرینن پانہ کمال ان۔ سلامت مریرے سنگتاک، جہد تو اواری ءِ۔